السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي ۾ ڀليڪار، مان آهيان مبشر سولنگي. آئون آهيان پريا گل، سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. نائب وزيراعظم ۽ پرڏيهي وزير اسحاق ڊار چيو آهي ته ڏکڻ ايشيا ۾ امن ۽ استحڪام کي سنگين خطرا درپيش آهن، ڀارت پاڻي کي هٿيار طور استعمال پيو ڪري، اڳواٽ اطلاع ڏيڻ کانسواء چناب درياء ۾ پاڻي ڇڏيو ويو، سنڌ طاس معاهدي کي ڪمزور ڪرڻ جي ڪوشش ڪئي پئي وڃي، ڀارتي قدم سان پاڪستان جي غذائي سلامتي کي خطرو آهي. اسلام آباد ۾ پرڏيهي سفيرن کي خطاب ڪندي اسحاق ڊار وڌيڪ چيو آهي ته پاڪستان واضح ڪري چڪو آهي ته پاڻي روڪڻ يا ان جو رخ موڙڻ جنگ جهڙو قدم سمجهيو ويندو، ڀارت جا قدم عالمي قانون ۽ ويانا ڪنوينشن جي ڀڃڪڙي آهن، پاڪستان معاملو گڏيل قومن ۾ پڻ اٿاري چڪو آهي. گڏيل قومن جي خصوصي ماهرن پاڪ ڀارت جنگ ۾ پاڪستان جي موقف ۽ بيانيي جي حمايت ڪري ڇڏي. ماهرن پاران ڀارت جي هڪ طرفن قدمن تي سخت اعتراض. جاري ڪيل رپورٽ ۾ چيو ويو آهي ته پاڪستان پهلگام حملي ۾ ملوث هجڻ جي ترديد ۽ غير جانبدار جاچ جو مطالبو ڪيو. 7 مئي تي ڀارت آپريشن سندور ۾ پاڪستان جي حدن اندر طاقت جو استعمال ڪيو. اهو عمل گڏيل قومن جي چارٽر جي خلاف آهي. رپورٽ ۾ وڌيڪ چيو ويو آهي ته ڪا به ڌر هڪ طرفو سنڌ طاس معاهدي کي معطل نٿي ڪري سگهي. پاڪستان طرفان معاهدي جي ڪنهن به شق جي ڀڃڪڙي ظاهر ناهي ٿي. صدر آصف علي زرداري طارق جهانگيري کي جج جي عهدي تان هٽائڻ جي منظوري ڏئي ڇڏي. وزيراعظم جي مشوري تي عدالتي فيصلي جي روشني ۾ صدر پاران طارق جهانگيري کي ڊي نوٽيفاء ڪرڻ جي منظوري. اسلام آباد هاء ڪورٽ ڊگري ڪيس ۾ طارق جهانگيري کي نااهل قرار ڏيندي عهدي تان هٽائڻ جو حڪم ڏنو هو. Governor K P K Faisal Karim Kundi چيو آهي ته اسلام آباد يا پشاور بند ڪرڻ سان باني پي ٽي آء جي سزا ختم نه ٿيندي. باني پي ٽي آء هن وقت اڊيالا جيل ۾ وي وي آء پي قيدي آهي. وزيراعليٰ ڪي پي ڪي اڊيالا جيل ٻاهران ويٺو هوندو آهي. هن کي پنهنجي صوبي ۾ ويهڻ گهرجي. لاهور ۾ ميڊيا سان ڳالهائيندي فيصل ڪريم ڪنڊي وڌيڪ چيو آهي ته پي ٽي آء حڪومت چوندي هئي ته دهشتگردن جون آفيسون قائم ڪيون، رياست خلاف هٿيار کڻندڙن سان ڳالهيون نه ٿينديون، سياسي ڳالهيون مسلم ليگ نواز کان سواء نه ٿي سگهن. وفاقي ڪابينا جي اقتصادي رابطا ڪميٽي جو ناڻي واري وزير جي صدارت هيٺ اجلاس، بجلي ورهائيندڙ ڪمپنين لاء 200 ارب رپين جي منظوري، لاپتا ماڻهن جي 945 خاندانن جي مالي مدد لاء 4 ارب 77 ڪروڙ رپيا منظور. اڏيرو لال جو نوجوان عورتاڻي آواز تي هرکجي اغوا، ڌاڙيلن وڊيو وائرل ڪري ڇڏي. ڳوٺ بچل ورياهه جو رهواسي امير علي ورياهه ٻه ڏينهن اڳ گهران نڪرڻ بعد لاپتا ٿي ويو، نوجوان جي وڊيو وائرل، وارثن کي ڀنگ ڀري ڌاڙيلن جي چنبي مان آزاد ڪرائڻ جي اپيل، وارثن جو چوڻ آهي ته ڌاڙيلن مغوي جي بازيابي لاء 50 لک رپيا ڀنگ طلب ڪيو آهي، نوٽيس وٺي نوجوان کي جلد بازياب ڪرايو وڃي.